سلام علیکم و رحمت الله و برکاته دوستان و هموطنان عزیز. پیش از همه خداوند قادر یکتا خوب به همتا را شکرانه میگم برای تمام نعمت‌هاش، از اون جمله برای بهترین، بالاترین و خوبترین نعمت پروردگار این ایمان است. رب العالمین شکرانه خاص میگم. امروز یک موضوع خاص داریم یا یک شخصی خاص داریم که یک برنامه خاص برای مهمان ما و شما می شود. این شخص بسیار شخص معروف، مشهور، شخصی با تجربه، وطن دوستدار، مهمان دوستدار، طبیعت دوستدار، کودک دوستدار، میوه دوستدار، شکم دوستدار، حضرت امام علی شرمنده له در مهمانی ما و شما قرار دارد. با خواست خودش، با زوره و تولای خودش البته ما در این برنامه را قبول کردیم و نام برنامه را ناگفته ها میمونیم، یعنی ناگفته های یک شخص و برای یک شخص. در این برنامه این شخصی بسیار خاکسار، شخصی بسیار صادق به شکمش میخواه او درد دلشه، او سوز دلشه، او آرزوهای پوستگی که در دلش داره میخواه امروز در برنامه ما به سمع شما برسونه یا فاش کنه. و درد دلشه، و عمق چخوری دلشه، هر چیزی که در اونجا هست میخواه به زبانش برارش تا ما و شما استفاده کنیم و حلاوت بریم. سخن زیاد نمیکنیم، با مهمانمون، با این شخصی بسیار معروف، مشهور و استاد صنعت، استاد بسیار ورزیده، استاد کراته چمپیون در داخل تاجیکستان امام علی رحمان داده می شود. مرحمت صحبت بشید. بسیار چپاتی، بسیار قواتی می پختند، تحمل خوب می کردند، شیر می جوشاندند، طبق می آوردند، می ریختند شیر، در آنش کمتر مسکه، نان ریزه می کردند و فطیره دیگر را کمتر دوغ. همین در نظرم از اون دا حاضر شیرین یا که دیگه چیزی خوردن نبود. می اومده که نونی گرم بجون بگو یک تیزابه کردم کلابی هم چهار تر نکردم تیزابه در میموند افت خوده رفته یک کار کرد. این بود یک صحبت کهنه، یک درد دلی کهنه. این تاریخی خچه داره صحبتش. این نفر خچه هم شخص تاریخی است که از مادر بزرگوارش شما ببینید آداب، اخلاق، تربیه را که صحبتش حتی احترامانه هست. صحبتش کوچگی نیست، احترامانه، با یک عزت، با یک حرمت، با یک جایگاه مخصوص مادرش تعریف داره. از همین فرصت استفاده برده میخوام 5 ثانیه ماتم یا سکوت اعلان کنم بر خودم. هر کسی که در این سکوت با خوش میشوه یا دست دراز میکنه یا عملی میکنه او را حق داره. مرحمت. 1 2 3 4 5 تمام. 5 ثانیه شید. البته ما کسی را نمیبینیم بغیر از کیمچین تفو که در سکوت ما هم او را دست برداشته و همراه شد و شریک شد که این حق هم داره. شما ببینید دوستان عزیز، هموطنان عزیز، که مهمان ما و شما این شخص تاریخی و این سخنهای تاریخیش که برای ما و شما اعلان کرد یا گوش زد کرد یا نشان داد، حتی پیشنهاد کرد. من چند سال ایرا تحقیق کردم. این گپی را، همین سخنهای میره من تحقیق کردم. بعضی ها شما در این باره ما صحبت کردگی هستیم، یک وقت به خنده گرفتیمش، کمی شاید مزاقش کردیم، اما این دفعه من جدی صحبت میکنم در این باره. یعنی شوخی ندارم، جدی بسیار سخنم. نگاه کنید، یک کشف ما پیدا کردم که از سال 2019 تا آخر 2021 نه یگان دانشمند امریکایی، نه یگان عالم پروفسور اروپایی، نه تاجیکستانی، نه افغانستانی کسی نتونست که این خیلی کشف کنه. چگونه؟ شما ببینید ماه دکبر سال 2019 ویروس پیدا شد، کرونا ویروس که
با گفته مقامات تاجیکستان 40,000 نفر جان خودش دست داد. با گفته مقامات رسمی، یعنی ما چی در نظر دارم اینجا رسمی گفته حکومت های و مرگ گفته مرگ عادی های، ویروس نه و هیچ وقت قابل نمیشن که 40,000 نفر جان خودش دست داد. اما اینگاه بنده 40,000 نفر همش ای ویروس مردگیان. انا با همین خاطر کشف ما از سخنان این استاد بزرگوار چی است؟ اگر همین سخنان رو ما با خنده نمیگرفتیم، همین سخنان همین را میگرفتیم، با خودمون یک عملیش میکردیم که وقتی هر ما چیز اراره میزنی دیگه شکم به دم میکنه شریک بوری یا پشتی سنبقه بوری، دیگه در نتیجه چیکار میکنی؟ محتاج به حاجت خانه میشه، میدوی میره همه خالی میکنی، ویروس هم در همون اشیاهای بگیم که از تو وجودی تو بیرون میبره با همون میبره میروه. ببینه جان با سلامت پیدا میکنی. این عیده دیگه کشف خوب میشوه. یک تحقیقاتی بزرگ ایده. افسوس که اکادمی علم های تاجیکستان نتونست پیدا کرده که نفهمید که این خیلی میکرد ما دیگه دست نمیدادیم نفرایی که در این ویروس های دنیا رفتن. خب نگاه کنید صحبتش اما کمتر باید تحلیل کنم. استاد بزرگوار برای ما و شما چنین فرمود که مادر بزرگوارش وقتی که چپاتی میپخته میگه بسیار چپاتی میپخت، بسیار چپاتی قواتی میپخت. میگه اصلا شما ببینید همین عکس در دست خودش هست، همین چپاتی یک قوات میشوه. قواتیش گفته فکر میکنم تورت قوات میکنن یا همون تویودا میرون کو خواستگاری نونو را چخلی میکن قواتکی میکنن، یا شاید نو مهمونایی که ای دیگر کشورها میاد در ایرپورت دیدن 8-9 تا نون میمونن بالش در کساچه دا که پیولچه دا اصل میمونن کو قواتی میگن. نونای قواتی همون میشه. چپاتی قواتی یا خواهی من ندیدم نشنیدم. اگر باشه خواهی شما در زیر نواب بنویسین که چپاتی یا چواتیش میگن، چبوتیش میگن بعضی ها، همون قواتکی میشوه. ما همون با میکنم ببینید همون دایره دستشونو که همون چپاتی هن با اومدی استاد بزرگوار زده استم چپاتی اون هم خیلی میشوه. این نفر گفته است که مادر ما بسیار چپاتی و قواتکی میپخت. شاید که مادرش یا 20 تا چپاتی میپخته بالا با بالا میمونده یا دور میدیده، اما را شاید فکر میکنم که دیده گفته چپاتی و قواتکی هست. شاید خیلی هم باشه. ایران فهمیدن در کار گپوی هر معنی را داره تا یک معنیش باید ما نبینیم، مثبت منفی داره گپوی. دوم میگه که تحمل های بسیار خوب میپختن. انا می تحمل هاش هم راستی نفهمیدم. تحمل یک فکر میکنم معنی بد نداره، یا که اگه چیزی پوشیدنیه خوردنیه هیچ خیلی باشه. همین را من نفهمیدم راستی، در این باره من هیچ گفتن نمیتونم. اگر میدونستم که همین چیز خوردنیه یا یکون چیزی که فایده واره میفهمم شما در این سخنو را غیر از خودش فکر میکنم هیچ که دیگه تحلیل کرده نمیتونه. خیلی باشه بازم میگم که نفرایی که عمرتون 80-90 است در زیر نوار بنویسین که همین تحمل چیه؟ همین تحمل چیه؟ همین چیزی خوردنیه یا که یگان پوشیدنیه یا که یگان علامتی دیگره. انا صحبتی که برای ما و شما فایده داره گفتیم در دوره ویروس برای ما و شما فایده داشت اما استفادهش نکردیم. انا میجا شاید مادر بزرگوار این استاد عزیز امام علی رحمان شرمنده لهو شیر میجوشونده می آورده در طبق میریخته شیر، بعد نون ریزش میکرده، بعد فتی ریزش میکرده با کمتر مسکه. این میشه شیروغن. نه اینجا با نون فطیر این دیگه چی میشه؟ شیروغن نمیشه. شیروغن شیر مسکه داره، اگر نونش بریزی خیلی تمام. اینجا میگه شیر را میجوشوندن میوردن، مسکش میدوختن، نونش ریزه میکردن، فطیرش ریزه میکردن، کمتر دوغش ریزه میکردن. با میگه دیگر یعنی دیگر در اینجا جرغات تخم باشه
ё шир шакар асал боша ё картишка ва пиёз боша арараш мекарда мепартофт. барое ки бо дар давоми суҳбатош мегӯяд ки ҳам хеле ширин ки дигар мега айда чизи бамаза набуд. ай хӯрокҳои пухтагӣ и тор тайёр мешидай. барои ба шир, ба ҷирғот, тухм, шакар, орд торт тайёр мешавад. хӯрокҳои хеле мешавад ки нигоҳ кунед маънии хубшаги торт. медонед? ба ай хӯрокҳои гуфтагӣ торт тайёр мешидай. мега ку ширин буд мега. барое ки ҷирғоту дух тришай. медонед не? ширам на тришай, на шур. агар бо намаки хелиш бидозӣ охир намешавад. ин ягона торт шуда буд. вақти шириниша бисёр духтагӣ ғалаба мекунад ширини асал, шакар ба и ҷирғоту маскав дуғаш мешавад торт. леки бо дар давоми гапаш яъне охириша мега ки ҳеҷ набуд. шояд барои ҳамин мега қа бамаза буд. намедонам охир моро шарманда кардам ин суҳбатош. ина мо мехоҳем як суҳбати хуб кунем хатиш ё як суханоша хуб шарҳ битем. як хуб бафаҳмонем мардум да миёра худаш бо моро шарманда мекуна. мега ҳеҷ набуд бихӯрем. охир устози азиз, шир худаш як неъмат. шира бубинед, шир бидай ку, нон бидай ку, фатир бидай ку, маска бидай ку, дуғ бидай ку. бо исусу гуфтӣ, итак гуфтӣ, ӯ як гала чизи гап бидай, чӣ хеле чӣ набуд. як гала чиз бидай ку. ҳай нафаҳмидам охир. неки як чизи дигарам бидонем. шояд механдем дар ин суханои мегӯем ихел хӯрок нестай. мо барои шумо мисол меорам. ош. оше ки ҳамаи мо шумо медонем. нигоҳ кунед, бринҷи холӣ нест. нахат дора, савзӣ дора, гӯшт дора, бахелош пиёз медозанд, яхело мавиз медозанд. бибинед, як гала чиз дора, мо намехандем ку. як дегда меоранд, мерезанд роған, гӯшт, савзӣ, нахат, бринҷ. мо шумо ба маза ка мехӯрем, намегӯем ку айре бихандем ки ичӣ кардак. барои суханои мо чӣ ба бихандем? ҳама чиза медохтай, мешидай торт. ширин гуфтестай ку. барои ҳамун шумо таҳлили хуб кардистам. ида ки хафа нашава ё ки дигаро ба олиш наханда, ма камтар боша, обруша 1 метр, 1.5 метр бардорам аз замин. ё ки ба зону ғалидагӣ шармандагиро ма дастша бигирам, камтарак бихеза ба чигаса қалам беста. муҳтарам эмомалӣ раҳмон шайтон лаҳу. ё яки нигоҳ кунед, як чизи дигарам ҳастай. сок. як мевае ки ҳамаи мо шумо медонем. шумо дидаед ки ҳамун сокҳо фарқ мекунад. яхе сок аст ки сурати сев дора, нок дора, ананас дора, ё ягон меваи дигар клубни қатиш дора, ё олича дора. 5-6 мева дар як сокай. арара мезаниш ҳеҷ намешавад ку. мезаниш кайф мекунӣ. ҳамин хӯроки ҳамин хеле охир. шумо чӣ ба гапи ин механдед? ман нигоҳ кунед, ай фурсати муносиб истифода бурда пешниҳод мекунам ки суханои ҳамин устози азиза бо забони ҳиндӣ тарҷума кунед ва Болливуд пешниҳод кунед. Болливуди Ҳиндустон ӯ аз шабакаи расмиш ё ки каналҳои расмиш суханиро ба забони ҳиндӣ нашр кунад. Голливуди Амрико ин сухани ира гирифта ба забони англисӣ тарҷума карда нашр кунад ва вазорати тандурустии ҷаҳонӣ иҷозат буда ки тамоми рӯи дунё аз ҳамин хӯрок истифода баранд. ҳатто битонед пешниҳод кунед дар Гиннес, дар китоби Гиннес номи авқоти ира хӯроки ира сабт кунанд. беҳтарин авқоти тоҷикӣ ё ки авқоти миллии тоҷикӣ ягон ҷои иноваеш нест. ҳатто ма фикр мекунем ки авқотш не, ҳамин худша бардорем, барем дар болои китоби Гиннес бишнонем, мешава беҳтарин намунаи китоби Гиннес ки ҳама чиза ин медона, ҳама чиза мефаҳма, ҳамаи кора мекуна. як гапи ира мо нагӯем ки беҳтарин тамоми суханои залатои суханай. тамоми суханоиро бояд мо дар тамоми театр, фарҳанг ё ягон вазорате ки барои
تعلیم تربیه باشه یا حتی باغچه های کودکان را باید بریم سخنوی را دام بالای در صدیکو بنویسیم. زیرا که سخنوی همش حکمت داره، همش منطق داره. یک سوال به همین استاد عزیز که شما خودتون از همین خوراک گفتگیتون حاضر میتونین بخورین؟ نمیدانم، نمیخورم. فکر نکنم بتونین بخورین، نه؟ نمیتونین. برای همین یک کاری دیگر هم بکنین، در همین سفراش نفرایی که کوشش میکنین خودتون سفید کنین در نزد استاد تا صداقت وفاداریتون رو معلوم کنین یا که نشان بتین، از همین خوراک کردن نشانش بتین، پیشنهادش کنین که بزنن. از همین خوراک ده اگر گوشتی گاو، گوشتی شتر، گوشتی گوسفند بخورین بهتر نیسته؟ گاو میکشیم، اسب میکشیم، شتر میکشیم، هیچی معنی نداره. آوا چه؟ ای پولی با قرولو گفت که چی معنی ندارن، در کار نیست میگه؟ چی بای؟ گوشت مزهش، لذتش فکر میکنم با خوبتره ای شیر دوغ مسکده اگر که باشه، خیلی که در شما هست یا در نفرهای دزد اوباشی که در اطرافتون هست این امکانیت دارن، شرایط دارن، استفاده کنن، من بخورن. و دیگه اون گرم بجون بگو یک تزاوا کردم کلوبی هم چهار تا میکردم تزاوا دم میموندم افت خوبه رفته چه کار کرده. در شای برادر بزرگوارش که ای دنیازی رفته در پهلوش نیست، اونم با خشو گپیره او میتا سری دست میگیره گپیره، میگه که از هم بیرون می اومدیم که مادرمون صدا میکرد که بدویم بیین، میگه این تزاوای کلوبی میگه می نون از 3-4 قواد میکرد دامو میزد میداد اوف توف صوف گفته میدویدی میرفتی. چه فهمیده؟ تزاواش خیامو چیه؟ فکر میکنم که آوای قدر قلمفرش میزن میشه تزاوا همین خیلی باشه یا که من خطا میکنم. همون را نون تر میکرده میدادایشون اوف توف صوف گفته خورده میدایدن میرفته هم خیلی به فکرم دیگه. چیزی که من میدونم همیه، شاید یکون چیزی که باشه که یکون فکر دیگه شما داشته باشین. خلاصه این سخن ما امروز زنده کردم، سخنهای استاد عزیزه که این خیلی نیست شما بسیار درباره این سخنهای تاریخی این نفر که خصوصا درباره همین هرنگه محصولاتو در یک طبق ارائه کرده میزنی. بعضی ها میگن شکم درد شدم یا استفاده نکنین که از روی پشتون میه و دیگر فکر میکنم که تحلیلی که من کردم این خوبتره یا که بگیم این درستره. تکرار نمیکنم دیگه، شما الکی فهمیدین چی گفتم. تحلیلی کردم این درستره خوبتره و ایرا سخنای ایرا کمپیرا همو زنکوی پیرانسول همونا خوب میفهمن، همو طرفداری میکنن، همو بالچک میکنن. بخاطر این کمپیرا، بخاطر سخنای این سفید در آخر نوار یک پارچه از هنرهای این استاد عزیز بهر کمپیرا میبخشیم. شما را دوستای عزیز به خداوند یکتا میسپاریم. السلام علیکم و رحمت الله و برکاته.